حب ءَ تیل روڈ ءِ نزیک ءَ برات ءِ تیرگواری ءَ چہ گوھار بیران بیتگ۔ پولیس ءِ ردا برات لوگ ءِ تہا پترتگ ءُ تیرگواری کنان ءَ وتی گوھارے کشتگ۔ ویل ءَ پد ملزم تتکگ، پولیس ءَ ملزم ءِ شوہاز بندات کتگ۔ تیرگواری ءِ سرا بیران بوتگیں گوھار ءِ پجار مسرت عزیز ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ توحید ٹیکنیکل سینٹر ءِ انچارج ءُ سوشل ایکٹیوسٹے بیتگ، چوشکہ زالبول ہیومن رائٹس ءِ واستہ ہم کار کنگ ءَ بیتگ۔ زالبول ءِ لاش اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ژوب ءَ تیل روڈ ءِ نزیک ءَ برات ءِ تیرگواری ءَ چہ گوھار بیران بیتگ۔ پولیس ءِ ردا برات لوگ ءِ تہا پترتگ ءُ تیرگواری کنان ءَ وتی گوھارے کشتگ۔ ویل ءَ پد ملزم تتکگ، پولیس ءَ ملزم ءِ شوہاز بندات کتگ۔ تیرگواری ءِ سرا بیران بوتگیں گوھار ءِ پجار مسرت عزیز ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ توحید ٹیکنیکل سینٹر ءِ انچارج ءُ سوشل ایکٹیوسٹے بیتگ، چوشکہ زالبول ہیومن رائٹس ءِ واستہ ہم کار کنگ ءَ بیتگ۔ زالبول ءِ لاش اسپتال ءَ سر کنگ بیتگ۔